گونگي ٻوڙي، منهنجو نالو، منهنجو نالو آهي سنڌ، ڪڇڻ پڇڻ، محمد خان مجيدي. ڊڄو نه هاڻ ساٿيو ڪنهن رئيس کان نه مير کان، ڊڄو نه ڪنهن ملاميء فقير شيخ پير کان، اٿو ته جنگ جوٽيون حرام خور شوم سان. سرويچ. پورب وارا پاڻ پچائي پت ته پنهنجي پاري ويا، ٻاڙي ٻاڙي مشعل مشعل ٻارڻ ڏيئي ٻاري ويا. ابراهيم منشي. هڪ منڌ چري آهي ابراهيم منشي. هاڻي اهي اچي گيت جڏهن گونجندا هئا ته ڪيڏانهن ويا ٿڪ، ڪيڏانهن ويون تڪليفون، وري مٿان ڪهاڻيون، امر جليل، نسيم کرل، آغا سليم، تنوير عباسي، رشيد ڀٽي، شيخ اياز جي شاعري، پنهنجي رت ۾ ريٽو جهنڊو، اڀ تائين جهوليندو. هاڻي انهن کي اهي شاعر سڌو ڳوٺن ۾ ته ڪونه پهچندا هئا. پوء مٺي مهيري جهڙا ماڻهو، جمن دربدر جهڙا ماڻهو، ڊاڪٽر نذير شيخ جهڙا ماڻهو، اهي اهي گيت ياد ڪندا هئا. اهي گيت وڃي ڳوٺن ۾ بابا گيت ٻڌاء، پليجو صاحب جتي پروگرام ۾ ويهي، چئي هاڻي انقلابي گيت ٻڌايو. انقلابي گيت سان پروگرام جو آغاز ٿئي، اهو زبردست گيت اچي، شاعري هو آ. هاڻي جيڪو ماڻهو ويٺو آهي، جيڪو ماڻهو ٿورو ڀاڙي ٿيڻ جو خيال هجيس، جيڪو چئي ٿورڙا هاڻي ڏوڪڙ ٻوڪڙ ڪمايان سنڌ مان هٿ ڪڍان، اهو وري جو هي گيت ٻڌي ته ان کي سوئي لڳي ويندي. هاڻ سوئي لڳي وري 15 20 ڏينهن اها سوئي جو اثر هليو. وري ٿورو ماڻهو ڪمزور ٿيو، وري ٻي گڏجاڻي ۾ پهتو، وري ٺڪا جو ٿي هليو ابراهيم منشي يا محمد خان مجيدي. ڪير وڪاڻا، ڪير وڪاڻا، ٺڪر ٺوٻر ٽير وڪاڻا، ڪيئن وڪاڻا، ڪيئن وڪاڻا، جيئن ڪو وڪجي تيئن وڪاڻا. هاڻ اهو جو گيت ٻڌئي ته همراهه هين وري دل هيڏي وري چئبو آهي ڪونه وڪابو. تيار ٿي ويو ته اهو سڄي سنڌ ۾ مٺي مهيري جهڙا ماڻهو انهن سڄي سنڌ کي ائين جوڙيو پيو، ائين ڳنڍ ڏيو ويٺا. پوء سنڌ جا ڪاڊرس، ڪارڪن اهي پيدا ٿيا، شير خان لنڊ، اسماعيل سوهو، جمعو نوحاڻي، خان محمد مهيري، مٺو مهيري، گل چانگ، جبل رسول بخش ڏيٿو، علي سوڍو، قاضي غفار.